رحمتاں ہوون بس۔ بے شک۔ کہیں دے پرتھاویں ملک بچا پئے، نہ تے قیامت دیاں نشانیاں۔ بالکل صحیح ہے۔ سݨی؟ اے تے دعا کرن محمد نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں، ایں ساکوں ان پورا مسلمانیں دے عقیدے تے ان چھوڑیس۔ اللہ تے سیاݨا آہدن، جیڑھا بندہ بدلے آ، اوں ویلے او اللہ دے حکم نال بھوروں باندر بݨ ویندا۔ اچھا۔ ہاں۔ اے بھول نہیں، ایک بندے دی نشانی ہے۔ سݨی؟ اے رچھ ݙیکھ بندے دی نشانی ہے۔ اچھا۔ ہاں۔ اے جیڑھا ہاتھی ہے، ہاتھی، ہاں۔ اے ہی بد دعا تلے۔ سارے جانور یعنی کہ بد دعا نال ویندن۔ جی ہاں۔ اچھا۔ او ایویں آہدن، ماء جو روٹی ٻیٹھی پکیندی ہئی، تے ہیں ہاتھی کوں آکھیس، ابا اٹھی ونڄ نک صاف کر آ۔ ہاں، نک صاف کر آ۔ نک صاف کر آ۔ اوں وت نامراد ایویں جو کیتے تاں ایویں، او روٹی کنوں توے تک او لائٹ آئی ہے پئی۔ ݙٹھی دی سونڈ ٻدھی ہوئی ہے۔ اچھا۔ ہاں، اے پچھ توں کہیں شریعت والے بندے کنے پچھ۔ اے نک صاف کرݨ نہیں میں نک صاف کرݨ نال۔ اور صاحب، نویں انفارمیشن چاچا جی۔ اے ہاتھی کیویں ٻیلی تھئے؟ جی، بس چاچا، کیویں؟ آہدن سئیں، ماء آکھے ہاتھی کوں، آکھے، ابا ونڄ توں نک صاف کر آ۔ اوں وت آلا چا کیتے، ایویں جو کیتس، روٹی توے کنوں نک تک او لائٹ ڳئی ہے نا، اے اوہا سونڈ ہے جی۔ ونڄ پچھو کہیں شریعت والے۔ واہ۔ اچھا۔ ہاں۔ واہ۔ واہ۔ اے آہدن ڄاہا، اے سجھ، اے چندر، اے بھرا ہن۔ کون کون؟ ڄاہا۔ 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 اس طرح ودھا ہوندے۔ ودھا ہوندے۔ اے چندر، اے سجھ بھرا ہن۔ اچھا۔ انہیں کوں ماء دی بد دعا ہے۔ اے چندر کوں وی؟ جنہیں کوں۔ چندر جیڑھے اتے نکلدے۔ توں سݨ تاں میݙی ڳالھ، میں تیکوں ݙسینا تفصیل نال، جیویں اساں سݨی ودوں۔ اچھا، اچھا، گھنو، گھنو۔ اے آ ڳئے تریہے بھرا۔ ہاں جی، اماں، اماں، اوں آکھیا، ابا نہ وائے، میں دھندی پئی ہاں۔ ڄاہا ٹپیا ہے۔ نامراد ہے ڄاہا سئیں، ہیں؟ سݨ، سݨ۔ اچھا۔ سجھ نکھتا ہے۔ نکھتا ہے۔ چندر ہے جیڑھا، ٹالھی دے وچ منہ ݙے تے کھڑ تھئے۔ ٹالھی ہے، ہوں ٹالھی ہے پئی۔ ٹالھی۔ واہ بھئی واہ۔ منہ ݙے تے کھڑ تھئے۔ آکھیس، ابا، تیݙا جڳ متھاج ہوسی۔ چندر کوں آکھیا۔ چندر کوں آکھیا، ٹھڈا رہ ویسیں۔ تساں ݙیکھو چندر دے وچ ٹالھی دا نشان ہے۔ ٹالھی دا نشان ہے۔ ہائے، کیا معلومات چاچا ݙتی اساکوں، ہیں؟ سجھ کوں آکھے، تپڑدا رہ ویسیں، 24 گھنٹے ٻلدا رہ ویسیں۔ ہائے، ہائے، واقعی۔ ڄاہے کوں آکھے، تیݙی جان اچ کنڈے ہوسن، کہیں کوں نہ بھونسیں، آکھیس۔ ہاں، کیا معلومات ہے چاچا جی۔ ہائے۔ ہر کوئی لتاں مریندے جلے ݙیہدے نا، لت مار ݙیندے۔ ایویں کرا بھی اتنا تے۔ چاچا، اڄ تیں ساݙی معلومات چ وݙا اضافہ کیتی ہے۔ یار، میں ہݨ ہاں تے ایویں ترے چار ورقے کچی پہلی دے پڑھیم، ترے چار ورقے ݙوجھی دی کتاب دے، ترے چار ورقے تریجھی دے۔ ترے ترے پڑھدا رہ ڳئے۔ ایویں ترے ترے پڑھدا رہ ڳیوں۔ ساݙا جیڑھا بن بنیاد استاد صاحب ہا تاں امداݨے دی قوم دا ہک لال ہا۔ امداݨے دی قوم دا ہک لال ہا۔ سݨی سئیں، او شاعری ہا۔ او سارا ݙینہہ او شعر سݨوا سݨوا چھٹی ٹائم کوں گھوڑی تے چڑھیا تے ونڄے ہا۔ یا ݙیکھیا ویلی، ہݨ اے جوار کپی پئی ہے یا ٻاجھری کپی پئی ہے۔ اوئے چھورو، اڳے بݨیندے ہن ونڈے۔ جوار دے گھاہ دے، ٻاجھری دے گھاہ دے بݨیندے ہن ونڈے، اوہے کٹھے کرویندا۔ جیلے ونڈ ونڈیج ونڄے، آکھے انہیں دی دن لاؤ ہے۔ میر عبداللہ امدانی ماسٹر، تہاݙی قوم وچ اوہو صرف ہک پڑھیا ہویا۔ اچھا۔ میر عبداللہ۔ او اقبال دا پیو ہے۔ او ٻہندا نہیں اتھاں بوہڑ والی ہٹی کنے۔ میر علی کھوہی مشہور پاݨی اتھاں۔ چاچا، ہیں وقت امدان قوم وݙی پڑھی لکھی قوم ہے۔ کون؟ امدان قوم، امدانی۔ ہاں۔ پڑھے لکھے نے۔ چاچا، ایہ انگنی برابر کائنی وی۔ نہ، نہ، چاچا، امدان قوم وݙی پڑھی لکھی ہے۔ نہیں، نہیں، اوں پڑھی لکھی ہے۔ ہاں۔ سݨی؟ اوہی تے امدانی ہا۔ چاچا گھن روٹی انتظار نہ کر۔ میں ناشتہ چاچا نا۔ اللہ دی قسم۔ بڑی، چاچا، چاچا۔ بڑی۔